دوستای خوبم سلام، امیدوارم که کلگی شم جور صحتمند باشین. خوش آمدین با ویدیوی دیگه از مو که آردیم قنجقه فرزانه جان. امروز آمدیم، قراره که زردالو تک بزنی و بخوری. دیگه با همکارا هستیم کلگی. جای شما دوستا خالی. دوستای خوب سلام، خدا کنه جور صحتمند سرحال باشین. خوش آمدین به ویدیو. عزیزای دل، امروز در منطقه اوسه هستی و زردالو تک مزنی و ناگفته نمونه که یک برنامه خیلی قشنگ داره، برنامه با دمبوره. آقای شیدا و آقای بینای عزیز و آقای سلطانی مهمان امروز از ما هستن. آره. آقای شیدا. آقای شیدا، سلام می‌دی. دوستا سلام تقدیم می‌کنم، عرض ادب دارم. دوستای عزیز، امروز در منطقه زیبای سرزمین زیبای بوسه اینجی آمدیم که دیگه زردالو تازه رسیده و تودم دیگه در اوج دیگه جوشش آمدیم که خلاصه یک برنامه خوبی داشته باشیم با شما دوستا. تشکر. خب دوستای عزیز، تا آخر ویدیو قد از ما باشین. همکارا کلگی هسته، آقای بینا هم هسته، هنرمند خوش آواز، و آقای شیدا کلگی. دیگه هم زردالو تک بزنی دمی تای باغ گفته د زیبا نازرگی. دیگه همیش تک بزنی، باز کلگی یک جای نوش جان کنی و برنامه دی. قراره که آقای شیدا باغ تک بده، مو آرزو جوالی بگیری. آره، آقای شیدا در شوق شی بر میشه، چون که قنجقه چو تک می‌زنه. تا جایی که امکان داشته باشه ما زیر باغ قد چو تک می‌زنم. مقصد شاخچه شی میده نکنی. امکان نداشت. بسیار خوب، خیلی میتر آرام و راحت دیگه که می اندکترین آسیب ده باغ نرسه. چشم در رای تویم، استه در سر رای تویم، نرمک تو قد خانه بانه کده با پندکی کالا بیم. خب، به هر صورت دیگه قد چوب امکان نداره از اینکه کدام آسیب ده شاخچه باغ نرسه. مو نمی‌خوای که دیگه کوچکترین خدشه ده ای طبیعت ایجاد کنی، وارد کنی، باز ما شاخ ازی برون شم. مقصد خودت هم احتیاط کن. چای تو بدی؟ نه، دیگه اینجا چای دیگه لازم نیست. باز ما قد پا یا قد دست یکم. وی متل، نه، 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 متل، متل، متل. ما کمک. من پشته ابروی تویم، بسته به دو گیسوی تویم. عزیزا، قد آرزو قصد بوری باغ را کش کنی و ببری ده اونجا که آقای بینا ششته، همگی از ما نوش جان کنی و آقای بینا یک پنجه دمبوره بخشی همگی از ما. یک آهنگ ناب و تاب داره قد از ما. دیگه بریم میره کش کنیم دوستا. جای شم خالی، البته خیلی خوشمزه و قشنگه. خوش روی. بیا از قدنی یالا بیا، جان یا پسی او گفته و یا بانه مالا بیا، جان یا پسی او گفته و یا بانه مالا بیا. خب دوستای عزیز، ششتیم زردالو را یا باغ را. فرزانه جان ششته، دیگه مو بریم، همکارا منتظره. دیگه ببریم ده اونجی کلگیم یک جای بخوری، جای شم خالی دیگه. البته خیلی با مشکلات آکش شد. خب بود که کم بود، دو قوری بود. موریم که آقای بینا و آقای شیدا منتظر هستن، مور همراه باشید. خب دوستای عزیز، هستیم با همکارا. آقای سلطانی بلده بیننده ها سلام ندیده فکر کنم دیگه، و آقای بینا، آقای شیدا قد از مو باغ تک می‌زد. آقای سلطانی، یک سلام کلام کن قنجقه بیننده ها. تشکر آقای. سلام دوستا و بیننده های عزیز، انشالله که خوب و خوش صحتمند باشین. امروز دوستا لطف کدن، قدم رنجه کدن، امدن در منطقه از مو در خانه که یک میله زردالو خوری داشته شی. انشالله که بخشی دوستا خوش بگذره و بیننده های عزیزم از ویدیو لذت ببرن. تشکر. درود و سلام خدمت شما دو آقای و همچنین درود سلام خدمت همگی بیننده‌های عزیز. امیدوارم که جان شی جور باشن، اوقات شی خوش باشن، صحت سلامت باشن. تشکر. خوش آمدین آرسه مهمان عزیز. دیگه زردالو را کش کده آورده، منتظر شما که میل کنین و میشنویم از آقای بینا یک آهنگ قشنگ با صدای قشنگ شی. از ما میشنوید، اول از آقای شیدا و آقای سلطانی میشنوید. کدامای شم که خواندین؟ کدامای شم؟ از شما میشنویم. هر سه شم سم بین. شما سه ده بین سم بین دیگه، چون هر سه شم مهمان هستین. خیلی شما طرف شروع کنین، ما به خاطر شعر ده یاد میدیم. خب آقای سلطانی شروع نه، به خاطر اینکه شاید آمادگی من ما شروع کنم. از این طرف فرزانه جان شروع کنیم. شما دمبوره از ما یک لایف میده شد، یعنی یک مایک از دمبوره داریم. آره، وسیله دیگه. خب دیگه وسیله آقای بینا یک مقدار دچار مشکل شده، دوستای عزیز. امو سر دمبوره که آقای بینا. به هر صورت ما دیگه یک مقدار جای قیده. عجب ابرو، عجب گیسو، عجب مو، عجب قامت، عجب گردن، عجب رو، عجب قامت، عجب گردن، عجب رو. عجب صاحب جمال است دلبر من، مثال غنچه گل می‌دهد بو، مثال غنچه گل می‌دهد بو. قطعه گل بر سر موی نگارم، ما رفیق پرور بود خوی نگارم، آها رفیق پرور بود خوی نگارم. سر تا عاشق شدم در شهر کابل، فدای چشم جادوی نگارم، آها فدای چشم جادوی نگارم. دیدی دارم که دلدارش تو باشی، یا سرم آشفته بازارش تو باشی، الله سرم آشفته بازارش تو باشی. غریبان را نمی آید خریدار، خوشا روزی خریدارش تو باشی، آه خوشا روزی خریدارش تو باشی، الله خوشا روزی خریدارش تو باشی. بسیار زیبا، بسیار عالی آقای شیدا، یک دنیا سپاس. سلامت باشید. به به، بسیار. قشنگ خواندین آقای بینا، یک دنیا تشکر. یک از علاقمندای خاص از ای آهنگ خودی ما هستم که خیلی شعر قشنگ داره. علاقمند کدام آهنگ؟ خب، خیلی قشنگ شعر داره، به خاطر خوشی مه. خب دوستای عزیز دیگه، خب شما را منتظر نمیمونیم دیگه، دعوت نیم به خوردن زردالو. واقعا زردالو امسال گرچند که یک مقدار خشکسالیه، خب قدر آب تاب نیست، ولی بازم دیگه خب یک محتوای خاصی فصلی خود خویه دیگه. آره، دوستای عزیز، جای شم خالی. دوستای عزیز، بفرمایید. خوشمزه. چقدر ساده گفت. خب عزیزای دل، از بیشتر شما را منتظر نمونه، جای همگی شما خالی و دوستا، زردالو یا باغ نوش جان مونه دیگه. ای بود برنامه امروز از مو، میله زردالو یا بگی که میله دمبوره، هر چی که شما دوست داشتین. ای بود برنامه امروز. تا برنامه های بعد شما رو به الله یکتا میسپاریم. خداحافظ همگی. خداحافظ.